ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بۈگۈن سىلەر بىلەن دىدار كۆرۈشىدىغان بولدۇم. ئۇزۇن بولدى سىلەر بىلەن كۆرۈشەلمەي قالغىلى. نۇرغۇن سەۋەبلەر، بىر ئاغرىپ ساقايدىم. ھازىر بۈگۈنكى كۈنلەردە مەن ئۆي كۆچۈۋاتىمەن. كۆچۈۋاتقان ئۆيۈمدە ئولتۇرۇپلا سىلەرگە جىددىي بىر خوش خەۋەر بولغاچقا، مەيدانغا چىقىپ سۆزلەۋاتىمەن، قېرىنداشلار. سىلەر مېنى سېغىنغانسىلەر، مەنمۇ سىلەرنى سېغىندىم. لېكىن مەن سىلەر بىلەن داۋاملىق گەپلىشىپ تۇرمىغىنىم بىلەن، ۋەتىنىمنىڭ ئازادلىقى، خەلقىمنىڭ كۈرەشلىرىدە بىر قېتىممۇ توختاپ قالغىنىم يوق. قىلالىغان، قولۇمدىن كەلگەن ھەر قانداق ئىشتا مەن مەيداندا بار. ئۇنىڭ سىرتىدا ھەر قانداق ئىشنى نازارەت قىلىپ تۇرىمەن ۋە كەلگۈسى ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىمەن. بۈگۈن سىلەرگە چىقىشتىكى سەۋەبىم ناھايىتى چوڭ بىر خوش خەۋەرنى يەتكۈزمەكچى، قېرىنداشلار. ئۇ بولسىمۇ، ئاللا تائالا ئىگەم شۇنداق قۇدرەتلىك بىر كۈچنى بەرگەن، پۈتۈن دۇنياغا خوجا قىلىۋاتقان، پۈتۈن دۇنيانىڭ تەقدىرىنى ئويناۋاتقان ئامېرىكىدەك بىر دۆلەت، ئامېرىكىدەك بىر ئادالەت بىر دۆلەت ھازىر بۈگۈن ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتاسىدىن بىزنىڭ مەجبۇرىي ئەمگەك قانۇنىمىز پۈتۈنلەي ئۆتۈپ كەتتى، قېرىنداشلار. كۆپ سانلىق ئاۋاز بىلەن. شۇنىڭ بۇ خوش خەۋەر بىلەن سىلەرمۇ ئاڭلايسىلەر، قېرىنداشلىرىم. خەۋەرلەر بەك جىق، لېكىن مېنىڭ ئاۋازىمدىن بىللە ئورتاقلاشقۇم كەلدى. دوستلىرىم، قوللىغۇچىلىرىم، خەلقىم بىلەن بىرگە ئولتۇرۇپ بۇنى ئاڭلىغۇم ۋە ئاڭلاتقۇم كەلدى، قېرىنداشلار. بىز ئۇزۇن يىللاردىن بېرى بۇنداق سائەت، مىنۇتلارنى كۈتكەن. قاچان بىر بەش كونگرېس، 10 سېناتور بىزنىڭ ئىشىمىزنى ئاغزىغا ئالاكى دەپ. ھازىر يۈزلەرچە، 200لەرچە، 500لەرچە ھەممىسى ئاغزىغا ئالىدىغان بولدى، قېرىنداشلار. بولۇپمۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى مۇشۇ ئەلپىدار خېنىم، ئەلنىگار خېنىم، مۇشۇ ئاقسارايدا كونگرېس، سېنات كونگرېسلاردا ئىشلەۋاتقان سىياسەتچى قىزىمىز، مۇشۇ دىلمۇرات ۋە ئامېرىكا ئۇيغۇر ئۇيۇشمىسىدىكى قۇزات ئالتاي دېگەندەك مۇشۇ ياشلار يېتەكچىلىكىدە ئامېرىكىدىكى بارلىق ئۇيغۇرلار، ئىشتات، ئىشتاتتىكى زىيالىيلىرىمىز ئامېرىكا كونگرېسى سېناتورىگە خەت يېزىۋاتقان، تېلېفون بېرىۋاتقان، نامايىش ئېلىپ بېرىۋاتقان، بولۇپمۇ ئامېرىكا ئۇيغۇر ئۇيۇشمىسىنىڭ ئوخشىمىغان پائالىيەتلىرى، چاقىرىپ ئۇلار بىلەن يۈزمۇ يۈز، 400 نەچچە كونگرېس سېناتورلار بىلەن كۆرۈشۈشى. مۇشۇ سىياسەتچىلەرنىڭ، بۇلاردا پۇل يوق، قېرىنداشلار. بۇلار بىر يەردىن پۇل ئالغىنى يوق. ئامېرىكا ئۇيغۇر ئۇيۇشمىسى ئۆزىنىڭ ئىقتىسادىغا تايىنىپ ئىش قىلىۋاتىدۇ. مۇشۇلار مۇشۇنداق يۈگۈرۈپ يۈرۈپ، ئۇلارنى چاقىرىۋاتقان ھەر خىل شۇنداق ئىقتىساد كېتىدىغان پائالىيەتلەر، ۋاقىت كېتىدىغان، بىر ئادەم بىلەن بىردىن گەپلىشىپ تۇرۇپ، ئاشقى، مەسىلەن، ئەلپىدار دېگەن قىزىمىز ھەم ئىشلەيدۇ 8 سائەت. بالىسى بار، ئائىلىسى بار، لېكىن كېچە-كۈندۈز شۇنداق ئىشلەيدۇ. مەن ئاشۇنداق ئۇ قىزدىن ئاجايىپ بىر پەخىرلىنىپ كېتىمەن. مۇشۇنداق بىر يېتەكچىلەر مەيداندا بولغاندا، ئانىڭدىن كېيىن ئەگەشكۈچىلەرمۇ ياخشى ئەگىشىدۇ، قېرىنداشلار. مانا مۇشۇ پۈتۈن ئۇيغۇرلار ئامېرىكا كونگرېسىنىڭ ئىچىدە قاچاندىن بېرى سىلەر كۆرۈۋاتىسىلەر، مۇشۇ 3-4 يىل ياقى كونگرېسنىڭ ئىچىدە ئۆمىلەپ يۈرۈۋاتقان، سېناتنىڭ ئىچىدە ئۆمىلەپ يۈرۈۋاتقان ئۇيغۇرلار، ئاشۇ توپ-توپ بولۇپ كىرىۋاتقان، بالام دەۋاتقان، ئاكام دەۋاتقان، ئۇكام. ئۇ ئۆزىنىڭ بالىسىنى ئەشەدە ئاڭلاتقانكەن، پۈتۈن ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇشتا كۆرۈگلۈك رول ئوينايدۇ. يالغۇز ئاكىسىنىڭ بالىسىنىڭ ئەمەس. ھە، مۇشۇنداق. شۇنىڭ ئۈچۈن تاشقى ئىشلار مىنىستىرى قوبۇل قىلىۋاتقان، ھە، مۇشۇنداق ئىشلارنى ئېلىپ بارغانلىقىمىز ئۈچۈن قىلغان ئىشلىرىمىزنىڭ يالغۇز ئامېرىكىدىكى ئەمەس، مۇشۇ تۈركىيەدىكى نامايىشلار، دۇنيانىڭ ھەممە يېرىدە گۇۋاھلىقتىن ئۆتۈشلەر، ھەم دۇنيانىڭ ھەممە يېرىدە ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلەرنىڭ پۈتۈن دۇنيانى كۆتۈرۈۋەتكەن، بولۇپمۇ لاگېردىن چىققان لاگېر شاگىرتلىرىنىڭ ساداسى ئىنسانلارنى قوزغىۋەتتى ئورنىدىن. تۈرمىدىن چىققان، تۈرمىدە تۇغقانلىرى بارلارنىڭ پاكىتلىرى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھەممىمىزنىڭ ئوخشىمىغان ئاۋازىنى كۈچكە ئايلاندۇردۇق، قېرىنداشلار. ئوخشىمىغان ئاۋازى بىلەن پۈتۈن دۇنيانى تىترىتىۋەتتۇق، قېرىنداشلار. لاگېردىكىلەرنىڭ قېنى، ئۇلارنىڭ كۆز يېشى، ئۇلارنىڭ دائالىرى، ئۇلارنىڭ تەلمۈرۈشلىرى بىزنى ئورنىمىزدىن دەس تۇرغۇزدى. بىز ئامېرىكا كونگرېسى سېناتورى، دۇنيا سىياسىيونلىرى، ياۋروپا پارلامېنتى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتلىرى، تۈركىيەلەر، پۈتۈن سىياسىيونلارنى دەس تۇرغۇزدۇق، قېرىنداشلار. قان، كىچىك بالىلارنىڭ كۆز يېشى، ئانىلارنىڭ كۆز يېشى دۇنيانى ئورنىدىن قوزغىۋەتتى، قېرىنداشلار. قوزغالماي مۇمكىن ئەمەس. مۇشۇ ئەسىردىكى، مۇشۇ لاگېردىكى 10 مىليونلاپ يېتىۋاتقان ئۇيغۇر خەلقىگە تۈرمىدە مىليون يېتىۋاتىدۇ، لاگېردا مىليون يېتىۋاتىدۇ، مىليونلىغان ئەزان قولدا بېرىۋاتىدۇ. بىزنىڭ زېمىنىمىز مانا مۇشۇ ئۆزى بىزنىڭ بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىمىزنى، تاجاۋۇزچىنىڭ تاجاۋۇز قىلىپ كىرىپ بىزنى بېسىۋالغانلىقىنى ئىسپاتلايدۇ. ئۇ زېمىن ئۇنىڭ ئەمەسلىكىنى، شۇنىڭ ئۈچۈن بىزنى ئۆلتۈرۈۋاتقانلىقىنى دۇنيانىڭ كۆزىنى ئاشۇلار ئاچتى، قېرىنداشلار. بىزغۇ 10 يىلنىڭ ئالدىدا بېسىۋېلىنغان زېمىن دەپ قانۇن ماقۇللاپ بەرسۇن دەپ يوللىغان. بىزنىڭ دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكەپ بەرسۇن. ئەينى ۋاقىتتا سېتىۋەتكەنلەر دۆلىتىمىزنى سىياسىي دۆلەتلەر، چوڭ دۆلەتلەر ئەسلىگە ئەكەپ بەرسۇن دەپ تەلەپ قىلىپ كېلىۋاتىمىز. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۇ ۋاقىتتىكى ئويغىنىشلارغا ھازىرقى ئويغىنىشلار ئوخشىمايدۇ. بىزنىڭ كىچىك بالىلىرىمىزنىڭ كۆز يېشى، ئاش تۆكۈلگەن قانلار، باسقۇنچىلىققا ئۇچرىغان قىزلار، ئاش ئىڭراپ قىيناقتا ئۆلۈۋاتقان بالىلارنىڭ، شېھىتلارنىڭ روھلىرى پۈتۈن دۇنيانى ئويغىتىپ ئورنىدىن تۇرغۇزدى. بىزنى ھەم ئورنىمىزدىن تۇرغۇزدى، قېرىنداشلار. مۇشۇنىڭغا دۇنيانىڭ ھەممە يېرىدە نامايىش ئېلىپ بېرىۋاتقان، ئىمزا توپلاۋاتقان، مەيلى تەشكىلات بولسۇن، مەيلى ياشلار تەشكىلاتى بولسۇن، مەيلى پارتىيە بولسۇن، مەيلى ھۆكۈمەت بولسۇن، مەيلى باشقا بولسۇن، ھەممىسىنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە رەھمەت ئېيتىمەن. بىرسى توختىماي ئوخشىمىغان ئۇسۇل بىلەن پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ. رەھمەت، قېرىنداشلار. ھەمدە شۇ رەھمەت بىلەن بىرگە ئامېرىكا كونگرېسسى، ئامېرىكا سېناتورلىرىغا چىن كۆڭلىمىزدىن پۈتۈن ئۇيغۇر خەلقى نامىدىن رەھمەت ئېيتىمەن. بولۇپمۇ ئامېرىكا كونگرېس سېناتلارنىڭ ئىچىدە مۇشۇ 15 يىل، 25 يىلنىڭ ياقى تاملانتوس ئائىلىسىدەك، كىرىستوف سمىتتەك، جېيمىس ماكاۋېردەك، ھازىرقى ماركو رۇبىيودەك. ماركو رۇبىيونىڭ ھەر بىر گەپلىرى پۈتۈن دۇنيانى تەۋرىتىدۇ. بىر ئۇيغۇر بولۇپ تۇرۇپ سۆزلەۋاتىدۇ، قېرىنداشلار. ئاۋازلىرى. نەنسى پېلوسى خانىمدەك مۇشۇنداق ئالدىنقى سەپتىكى رەھبەرلىرىمىز، مۇشۇنداق ئادىل ئادەملىرىمىز بولغانىكەن، بىز چوقۇم بۇ سىياسەتتە ئۇتۇپ چىقىدىغانلىقىمىز، خىتاينىڭكى ھەممە ئىشلىرىنىڭ مەغلۇپ بولىدىغانلىقىنىڭكى بىر ئىشىكى ئېچىلدى، قېرىنداشلار. ئەمگەك قانۇنى، مەجبۇرىي ئەمگەك قانۇنى پۈتۈنلەي ماقۇللاندى دەۋاتىسىز. پىرېزىدېنت تەستىقلىمىسا قانداق ماقۇللىنىدۇ دەپ قېلىشىڭلار مۇمكىن. ئاز ئاۋاز، يېرىم ئاۋاز بولۇپ قالسا ياكى ئازراق بولۇپ قالسا، پىرېزىدېنت تەستىقلىمىسا كۈچكە ئىگە بولمايتتى. ھازىر ئەڭ كۆپ ئاۋاز بىلەن ئۆتۈپ كەتتى. پىرېزىدېنت تەستىقلىسىمۇ كۈچكە ئىگە، تەستىقلىمىسىمۇ كۈچكە ئىگە. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئۆتتى دەپ سىلەر بىلەن خوش خەۋەردە ئورتاقلىشىۋاتىمەن، قېرىنداشلار. قېرىنداشلار، بىز ھايات قېلىش ئۈچۈن پەقەت تەك بىر يول بار. ئۇ بولسىمۇ بىزنىڭ ۋەتىنىمىزدىن خىتاي چىقىپ كېتىشى كېرەك. بېسىۋالغان تاجاۋۇزچى چىقىپ كېتىشى كېرەك. بىز ئۆز زېمىنىمىزنى قولىمىزغا قايتۇرۇپ ئېلىشىمىز كېرەك. قايتۇرۇپ ئېلىشىمىز ئەمەس، دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشىمىز كېرەك. زېمىننىڭ ئىگىسى بىز، قېرىنداشلار. ئۇنىڭسىز بىز ھايات قالمايمىز. بىز ھايات بولىدىكەنمىز، خىتاي ھايات بولىدىكەن، بىزنى ئۆلتۈرمىسە، ئۇ زېمىن ئۆزىنىڭ بولمايدۇ دەپ قارايدۇ. بۇنى ھازىر دۇنيا تونۇپ يەتتى. پۈتۈن دۇنيا تونۇپ يەتكەن يەردە، پۈتۈن دۇنيا ھازىر بىزنىڭ ئىشىمىزنى ئۇيغۇر بولۇپ كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. پەقەت ئۆزىمىزلا كۆڭۈل بۆلۈپ، ئىتتىپاقلىشىپ، بىر ھەرىكەت قىلساق، چوقۇم بۇ ئىشلار ئەمەلگە ئاشىدۇ. قېرىنداشلار، ھەر خىل كۆزىتىشلەر بولۇۋاتىدۇ. ھەر خىل تالاش-تارتىشلار بولۇۋاتىدۇ. بولمىغاندىن بولغىنى ياخشى. كۆڭۈل بۆلمىگەندىن كۆڭۈل بۆلگىنىڭلار ياخشى. مۇشۇنداق تالاش-تارتىشلار بىر-بىرىمىزنى ئويغىتىدۇ. بۇنىڭغا مەن رەھمەت ئېيتىمەن. مۇشۇنداق بولمىغان ئىشلارنى ئاچىقىپ، بىز بىر-بىرىمىزنى ئويغىتىش، بۇ سىلەردىكى ئەقىل ۋە سىلەرنىڭ جىم تۇرماي ھەرىكەت قىلىۋاتقانلىقىڭلارنى ۋە باشقا سىياسىيونلارنىمۇ ئويغىتىدۇ، قېرىنداشلار. مەن يەنە بىر قېتىم ئامېرىكىدىكى سىياسىي پائالىيەتچىلەر كېچە-كېچىلەپ نامايىش قىلغان، كېچە-كېچىلەپ مۇشۇ قاتتىق شىۋىرغان سوغۇقلاردا ئەشەدە تۈنىگەن، ئاپتاپلاردا كۈن-كۈنلەپ ئولتۇرغان مۇشۇنداق سىياسىيونلارغا، تەشكىلات باشلىقلىرىغا رەھمەت ئېيتىمەن. مەن ھەرگىزمۇ بۇ دەۋادا ئۆيدە جىم يېتىپ توختاپ قالغىنىم يوق. مەن سىلەر بىلەن بىر سەپتە كەلگۈسىدە نېمە قىلىش توغرۇلۇق، بۇنىڭدىن كېيىن نېمە قىلىش توغرۇلۇق، خەلقىمىزنى قانداق قۇتۇلدۇرۇش توغرۇلۇق مەن سىلەر بىلەن داۋاملىق بىر سەپتە. ھەممىڭلارگە سالام، سەمىمىي سالام. لېكىن يەنە مۇشۇ يەردە بىر گەپنى ئاخىرىدا قىلىپ كېتىمەن. قېرىنداشلار، ئامېرىكىنىڭ ئىچىدە بولسۇن، دۇنيانىڭ سىياسەتكە ئارىلاشمايمىز، سىياسەتكە يېقىن كەلمەڭلار دەۋاتقان بىر گۇرۇپپىلار بار. مەن ئۇلارغا رەھمەت دېمىدىم. سىلەرنىڭمۇ ئويغىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە.